سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شہید ذوالفقار علی بھٹو ءِ 46می سالروچ ءِ درگت ءَ مرکزی مراگش ءَ چہ تران کتگ۔ حکومت ءَ بلوچستان ءِ مہلوک ءِ حقوق ءِ درگت ءَ وتی جذبات درشان کتگ، گوشتگ، ما بلوچستان ءَ ناشرکاری ءَ چہ پلگار کنیں، بلوچستان ءِ مہلوک ءِ حقاں آہانی لوگ ءِ دپ ءَ سر کنیں۔ جمہوری وطن پارٹی ءِ رہشون شمس کرد ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، ما نوابزادہ گوہرام بگٹی ءِ دزگیری ءَ ترندیں لبزاں ایر جنیں۔ شہ دزگیری ءِ درگت ءَ ما آمدگس ءَ چہ رجوع کنیں۔ ما بلوچستان ءِ اسیر زالبول ءِ رہائی ءِ واستہ وتی جہد ءَ برجاہ داریں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک اختر جان مینگل ءِ سروکی ءَ مستونگ لکپاس سرا ننداک نو روچ ءَ چہ برجاہیں۔ بی این پی ءِ سروک ءِ گوشگ ایں، لانگ مارچ ءِ درستیں راہ بند کنگ بیتگاں۔ اے رویہ افسوسناکیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ جتائیں صوبائی وزراء، پارلیمانی سیکرٹریز ءُ اراکین اسمبلی ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ صوبہ ءِ سیاسی جاورحال ءُ دیمروی ءِ منصوبہ، بجٹ ءِ تیاری، حکومتی اصلاحات ءِ سرا تفصیلی گپ ءُ تران بوتگ۔ کوئٹہ شہر ءَ موبائل فون ءُ انٹرنیٹ سروس بحال بیتگ۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ موبائل فون ءُ انٹرنیٹ سروس چار روچ ءَ چہ معطل بیتگاں۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ شمالی ضلع متلہ صاف موسم ہشکیں۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ شمالی ضلعاں موسم ہشک ءُ زرباری ضلعاں گرمیں۔ آیوکیں 24 کلاک ءِ نیام بلوچستان ءِ باز ضلعاں موسم ہشک بوگ ءِ گمان۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ موسم گرم ءُ ہشک بوگ ءِ پیشگوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 24 کلاک ءِ نیام موسم گرم ءُ ہشک بیت۔ شہر ءِ قائد ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 ءَ بگر 39 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان ایں۔ شہر ءَ مروچی گوات ءِ تہا نمی ءِ تناسب 73 درسد ایں۔